نحمده ونصلي على رسوله الكريم اما بعد اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله قابل صدر رام عزیز طلبہ آج دے اللہ پیتھی طب نبوی قرآن تھراپی روحانی لاج دے سلسلے دی نشست وچ لکوریا امراض رحم حیض دی بےقاعدگی دا علاج دسنے ہمدردی بنی ہوئی دعا مستورین مستورین لکوریا سے رحم دے جملہ امراض آستے حیض دی بےقاعدگی آستے کمی بیشی آستے بہترین دعا آیا اللہ سونے دی عظیم و شان و بلند بارگاہ دل دی گہرائیاں دعا کہ اللہ سونے اپنے پیارے حبیب صلی اللہ علیہ وآلہ وسلم دے صدقے تمام بیماروں شفائے کاملہ عاجلہ عطا فرمائے اللہ اکبر کبیرہ